الله الله عليك، الله عليك. دورات الأيام لا لاحت دجا تطرق، تستوقظ الحزن لين تجدد جروحه، الوقت في ساعته عيا ولا يمرق، كن اتجاه الليالي ضيع اللوحة، متوحد منطوي في سجته يقرق، مبعد وتسمع صدى آهاته ونوحه، الضيق يستوطنه يسترعد ويبرق، تحس كنه يعيش العالم بروحه، مثل الشجر للأسف ما عاد يتورق، ملامح شعور بادي طاري نزوحه، الياس جرعة فشل إحساسها مؤرق، واجه هبوب الشقا ورقة على صروحه، صفحات الأحزان اشعل فتلها واحرق، جرب تكون الطفل لا شاف مرجوحة، افتح لحلمك طريق للصعب يخرق، وسع ونوع وخلك تشبه الدوحة، لو شفت ياسك يلوح شد لا تغرق، اتبع مسار الطريق المملي وضوحه، حضوره الفذ يشبه منظر المبرق، ما ينكسر بالإعاقة ساطي جموحه، يا كرسي النور أبكتب عنك واتطرق، والهمة اللي على صهوتك ممنوحة، لو تطري المجد لاحظ نظرته تشرق، عينه بعين السماء والقمة طموحه، عايش حياته ويجهل كم يستغرق العمر لحظات، والروحه يا الروح. الله الله عليك، الله عليك. صح لسانك، الله يجزاك خير ويكتب اجرك. اللهم أبو امين. عايد، يقول الجميع. ترى أصعب ما بالشعر إنك توجه رسالة لفئة وشريحة وتحركهم. هذه القصيدة أنت حركتنا حنا لهم، فما بالكم.